بلوچستان کے شہر جوسک میں سماجی اور کاروباری شخصیت حاجی فدا شیر جوسکی کے زیر اہتمام ان کی بیٹھک میں بلڈ بینک کیمپ منعقد ہوا، جس میں لوگوں نے بڑی تعداد میں شرکت کر کے بڑھ چڑھ کر خون عطیہ کیے اور 192 بیگز خون تھیلیسیمیا کے بچوں کی زندگی بچانے کے لیے کیچ تھیلیسیمیا کیئر سینٹر کو عطیہ کیے۔ اس موقع پر کیچ تھیلیسیمیا سینٹر کے بانی اور چیئرمین ارشاد عارف نے کہا کہ تھیلیسیمیا سینٹر کے تعاون سے اب تک 15 کیمپسز لگائے گئے ہیں۔ یہ جو جوسک کا چوتھا کیمپ ہے، حاجی فدا شیر اور ارشاد عارف نے کہا ہے۔ کیچ تھیلیسیمیا کیئر سینٹر گوستگیں تقریباً 3 سال بی ما تھیلیسیمیا ءِ حوالہ ءَ ما مختلفیں دمگاں بلڈ ڈونیشن کیمپ و پلس آگاہی مہم ہم چلائینتا۔ 350 مئے کرا رجسٹرڈ تھیلیسیمیا نادراہیں گونڈو آں، آیانا ہمک ہفتہ بگر دانکہ 15 روچ بگر دانکہ ماہ سرا ہونے ضرورت ہیں۔ ہونے ساتھ ساتھ ما نیم گونڈو ہم دوا و درمان ہم دات کنگاں دیگا ہیں۔ ما مختلفیں علاقہ ہم بلڈ ڈونیشن کیمپ جنیں، دانکہ ماہانہ مارا 400 قریب ہون تھیلیسیمیا گونڈوانی واسطہ درکاریں، آیانی ما پوریاتی چمدا کنیں۔ مئے سیڈ و دمگاں مردم باز وت سک باز کم کیتیں ہونے دیگا، لہذا ما مجبوراً علاقائی حوالہ بلڈ ڈونیشن کیمپ جنیں، دانکہ یک شریں تعدادی مارا ہون دست بکپی۔ جذبہ احساس چی کیتیں، وھدے ترا احساس بہ بی، من اگہ تو تنک بہ بی، من تو دمانا رویں، آپ، ترماسا آپ زوریں وریں، بلے تئی کشے مردم کہ اگہ تنیگیں تو آئی واسطہ آپ شوہازا بکن و بیار بدے، گڑا تو یک انسانے لیکگ بے۔ یک اے انسانیت اور انسان اولی فرض ہیں کہ آ وتی برات ءِ، وتی کش ءِ مردم ءِ خدمت ءَ بکن۔ کجام رنگ ءَ؟ تھیلیسیمیا یک انچیں خالی جاگہے بوتا، اے چہ نسل تک نسل خالی بوتا۔ ہنچو اے گونڈل کہ مئے دیما کپتاں اور ایشانی ہما بزگی و لاچاری و تکلیفی ءَ پت و ماتانی کہ چے حالتانی تہا یک ہونے واسطہ ہفتگ ہفتگ ءَ سول ہاسپٹل ءَ نشتگاں۔ اے جذبہ چمودا مارا پیدا بو کہ ما چارے کہ اے گونڈوانی واسطہ اگاں مرچی من دیستگ، اگاں چلو من میتکیناں، مئیستیناں، منا جست نہ بو، بلے منا جست ایشی ءَ پدا رندا باں کہ ایشان ہما بزگی ءَ دیستاں اور ایشان چہ بزگی ءَ نہ کشے۔ ما کیچ ءِ، نہ کہ کیچ ءِ، کلیں بلوچستان ءِ مردماں گوں اے اپیل کنی، دستبندی کنی، خدا را اے بیماری ءِ واحدیں علاج پہریز ایں۔ سانگا چہ ہریتر وتی تھیلیسیمیا ٹیسٹاں بکناں۔ مئے مقصد اش ایں کہ اے موجودہ گونڈو ہستاں، ایشانی دیما زند دیگ اور آؤکیں نسل ءِ رکینگ ءِ واسطہ اے بیماری ءَ چی تھیلیسیمیا ءِ ٹیسٹ کنائینگ بہ بیت۔ اے الحمدللہ مئے چارمی کیپ ایں ادا لگگا ایں۔ ایشی ءَ پیسر سے کیپ لگتا۔ اولی کیپ ءَ غالباً یاد بہ بی 70 ءِ لگ بھگ ءَ ما بلڈ ڈونیٹ کتگا۔ دومی چکر ءَ تقریباً ہما اندازہ من یاد نہ بی، 180 ءِ اندازہ بوتگا۔ سیمی کیپ مئے بوتگا تقریباً 240 پلس ادا بوتگا۔ اے الحمدللہ چارمی کیپ مچی بوگا ایں۔ بہرحال ما کیچ ءِ عوام ہمے چیز ءَ گوشگ لوٹیں، ہر رو وت بچارے یک بلڈ ءِ واسطہ چچو گروپانی تہا ہمے یکے بلڈ ءَ انچیں نہ دیاں کہ یار او پازیٹیو چاہیے یا بی پازیٹیو ما لوٹی۔ باید ہمیش ہمے مردم وتی ہر انو مچی ماہ جسکا ایر کتا، بعد نے اے ماہ یا بعد سریکن نہ بی بی، آپسر بی بی، دگہ علاقہ بھی ہستاں۔ ہر علاقہ ای من خیالا اے جو کیپ بہ باں، من خیالا ہچ مردم مچ کری کہ منا ہونے ضرورت ہے۔ ہون آئی وت رسی۔ انو ما الحمدللہ جسکا سنگت بلڈ کار بھی مئے کرا سجیں گروپ ایراں۔ ما ہنا وت سنگت فون کنا رہا وتی بلڈ ڈونیٹ کنا دیاں۔ ما لک منت واراں گدر شپ پوائنٹ ءِ اور منی نام شعیب ہے، منی ہونے گروپ او پازیٹیو ہے، ما سنگانی سر نندوکوں۔ اور جسک ءِ عوام ءَ را ما لک منت واراں کہ مرچی مارا، ما ڈونیشن کیمپ جتا، اچو مھلوک اتکا مارا بلڈ داتا۔ اور لک منت واراں کہ ہمک رندا ما ڈونیشن کیمپ جنا جسک ءَ اور ہمے وڑیا مارا سپورٹ کنا۔ اے لک منت وار جسک ءِ مردماں را، عوام ءَ را کہ آئی مارا ڈونیشن کیمپ مارا داتا۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔